أنا مع ابن المومري قلبا وقالب، واهديه من روحي على كيفي حسب. حايدت في السابق عشان لا أكون عايب، لكن قسم بالله ما عندي عتب. قالوا تبع عدوان بيفرع مخالب، لو هو مع العدوان لو شنه هرب. العفو قال الكل عدواني وحازب، إصلاح مؤتمري وخاين منتدب. المومري شهرين مدري ليش غايب، قولوا لنا أو وضحوا لي ما السبب. قصص وروايات وقذ الكل جالب، في ذمة القاضي وما اللي قد جلب. في جلسته يحضر 100 حاقد وكاذب، وكل واحد في قضيتهم كذب. بتحلقوها ليش للرجل تحاسب؟ الغلط المومري حن بس سب. قيموا حدود الله والشي المناسب، وافصلوها للغاجة والتعب. يا سيدي عبد الملك الشي صايب، عبد الملك في قلبي اسمك والرتب. يا سيدي بالله قد الراس شايب، شوف المحاكم سيدي شوف الغلب. أنا مجاهد سيدي والوجه خايب، ما أقول أنا للناس ما أقول للصحب، منهاجنا للحق قدمنا الرقايب. لو بتصير أشلاء أنا أحب العنب، هي المحاكم أصلها أساس المصايب. كل القضايا المحكمة هي السبب، خفي علينا بس يا دنيا الغلايب. يا كم من أحمر عين في الدنيا اختلب، والظلم يتزايد علينا والمصايب، والهم والضيقات تنهم الكرب. كم من صميدع عاش في هذه الزرايب، وأهل الفسالة أصبحوا فيها ركب. أنعيش عيشة عز ولا يترايب، ادفنيني حي لا أشوف العجب. نصفح عن الرجال لا قد صار تايب، والعفو عند الله يا أصحاب الأدب. والناس لجل المال قد صاروا ثعالب، إعلامنا للمومري ياكم كذب. المومري قذا معه 2000 محارب، واللي معه اليوم قذاه اكتلب. هالجيد لا قد ضاق أو قد صار تاعب، الكل لاقوها بفرصة من ذهب. أنعيش عيشة عز ولا يا الترايب، ادفنيني حي لا أشوف العجب، ادفنيني حي لا أشوف العجب.